هذه المرثية مقدمة من البزي عثمان أحمد قايد الميموني من المملكة الأردنية الهاشمية، يعزي فيها خاله الشيخ أحمد علي زيد الجمرة وأولاده وكافة الأخوال والأقارب في وفاة الولد عبد القادر أحمد علي الذي وافاه الأجل بالمملكة العربية السعودية بحادث مروري أليم في 7 من شهر رمضان الموافق 9 من شهر مارس 2025. كتب كلماتها الشاعر بكيل أحمد قايد الميموني، أداء الشاعر أيمن هيسان. قل عثمان من غربته والأحزن كوات مهجته، من ضيقه ومن كربته على جور الزمان والسنين. يا رب أحمدك يا كريم وقلبي فيه همومه سقيم، من هول المصاب الأليم يكوي مهجتي بالأنين. يا من لا تراها العيون إذا قدرت للشي يكون، يا من زلت بارك ونون والذكر الحكيم المبين. خفف حزننا والألم صبرنا على ما ألام، يا ذا الجود يا ذا الكرام اجبر قلبي مكروب حزين. من قبل المصاب صابنا الموت قد اخذ خالنا، حسين الجيد غاب عننا اصبح وسط قبره دفين. كان الجيد في فزعته والخلل وفي طلته والمقدام في شلته، ابو سطم حنيني حنين. واليوم الحوادث تعيد اوجع المصائب تزيد، تحرق دمنا في الوريد تجعل حال قلبي حزين. من هول الحدث والخبر خبر عن موت البزي يا بشار، في حادث أليم احتضر جاه الموت يا مسلمين. حادث للقلوب فاجعة وصدمة للنفس واقعة، خلت كل عين دامعة كل الناس هم باكين. إيه رحمة الله تخشاه. حادث للقلوب فاجعة وصدمة للنفوس واقعة، خلت كل عين دامعة كل الناس هم باكيين. قد مات البزي يا أسف أسف في حادث أليم قد نزف، من حين أسعفه ما وقف حان الموت جاه اليقين. عبد القادر الشهم مات رحيل حان والعمر فات، وامسى وسط قبره وبات رحل بالموت مع الراحلين. في بكي يا عيون وذرفي دمع العين ما توقفي، على موت البزي واهتفي بالآهات زيدي حنين. موتك يا ابن خالي كوا قلبي والعيون بالبكا، والحزن العميق في الجو أبكى حزن في الباكيين. كنت الشهم في طيبتك والأخلاق في طلتك، والأخ الوفي فزعتك أنت الجيد فالطيبين. وارفع بالتعازي عجل في ذوب الحزن والوجل، للخال الأصيل البطل أحمد شيخ ما يستكن. الشيخ الذي هيبته بين الناس في وقفته، في حكمه وفي شلته الشيخ الوفي الأمين. يا خل حزننا حزنكم عظم ربنا أجركم، صبركم على فقدكم دوما من الشاكرين. فاصبر والقضاء والقدر وكن يا خالي من صبر، يجزيك أجر رب البشر معطي الأجر للحامدين. والأم التي قد بكت على فقد ابنها قد نعت، من أحزانها قد شكت تذرف دمعها كل حين. وولاده تركهم وراح مات الأب رمز الكفاح، يبكوا في أليم الجراح تركهم وهم قاصرين. ماهر والخوات يشتكوا قتل الأب حزنا بكاوا، عينك يا أبي قد شكاوا صرنا اليوم متيتمين. وأعزي بحزني لهم أخوالي على فقدهم، وخص الأبزياء كلهم للأخ الشقيق فاقدين. وأعزيك يا أبو علي. الخليلي. ابن الخل رجل كامل قدرك فالرجاجل ثمي، واطلب ربنا واسأله يرحم للبزي غربته، يغفر ربنا أزلته في الجنة مع الصالحين. يا رب العباد ارحمه وجنات النعيم اكرمه، ومن هول العذاب سلمه وانت ارحم الراحمين. واختم بالصلاة والسلام على المختار بدر التمام، شفيع الخلق يوم الزحام.